ونڄ بوتل گھن آ۔ روزانہ توں اتھاں ہلاک تھیا کھڑیں۔ پیسے کڈھ۔ اڄ فوجی صاحب، اڄ ہک ساکوں سین ݙے کوئی۔ کوئی چھوٹا سین ݙے۔ بس آ ریڈنگ آپے کر۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم پیارے ناظرین، تساں ݙیہدے ٻیٹھے ہو ساݙا یوٹیوب چینل ڳول انمول تے میں تہاݙا میزبان محمد ظریف نتکانی۔ پیارے ناظرین، اڄ دا ولاگ صرف ایویں سلام دعا واسطے۔ پیارے ناظرین، اڄ تہاکوں ہک شادی آلے دی اپݨے گاؤں دی ہک ٹیم ݙکھیندے پئے سے، دادے پوتے دے ناں دا انہاں دا چینل ہے۔ اڄ انہاں دے اساں ویندے پئے سے ملاقات کرݨ۔ اتھاں قدرت بھائی کنے اسیں بوتل گھندے پئے سے۔ اساں کہ چلو انہاں دا ہے ٻاہر ٻاہر ڈیرہ، اتھائیں جو لڳے اڳلی واراں ڳئے سے انہاں شوجیں پلائی ہے۔ اڄ ولا آکھیا اساں ہک گھدی ونڄوں، اتھائیں ونڄ بوتل شوتل پیسوں، تے اتھائیں 5 منٹ گپ شپ لیسوں۔ حافظ جبار صاحب the channel ہے، ٻہوں پیارا چینل ہے، اے فنی کنٹینٹ بݨیندے رہندن، اوندے واسطے کوئی شوٹ ہی مریسوں۔ بس اساں مر کے اپݨا شادی والے گاؤں کن روانہ تھئے ویندے ہیں، ٻاہر ٻاہر انہاں دا اسیں بورانگ ہے، اتھاں ویندے پئے سے، گپ شپ ونڄ لیندے ہیں، انہاں نال ماحول، انہاں دی شوٹنگ ونڄ کیویں کریندن، او تھوڑا ٻہوں چیک کریندے ہیں، انہاں نال حال احوال کریندے ہیں۔ او ہک فنی کنٹینٹ بݨیندن۔ امید ہے اڄ دا ولاگ تہاکوں پسند آسی۔ اس مین کردار ݙاݙے دا جیڑھا کردار ادا کریندے نا، اے او ملدا پئے حافظ صاحب کوں۔ السلام علیکم۔ ݙاݙے صاحب، خیریت ہے؟ ٹھیک ہو؟ خیر ہونے، محبتاں، اللہ خوش رکھنے۔ جی، جی۔ ماشاءاللہ، انہاں دا ڈیرہ ہے۔ ݙیہدے پئے وے۔ اے سولر، شیشے، ڳئیں، بہترین ماحول، نظام، اوکے دی رپورٹ۔ اے ماما افضل ستا پئے سئیں۔ شریف المعروف ݙاݙے دا وݙیرا ہے۔ تو کوئی گپ شپ سݨویسوں شریف دی۔ او مارکا ہیڈ جیڑھا نا، ٻنہیں ممبریں ڳولݨ ویندا پئے، اتھاں عوام ہے کائنا، بھئی انہاں کوں آکھݨ ویندا پئے، اللہ دا ناں منو، او مہمان آئے ٻیٹھن۔ اے سئیں ݙاݙے پوترے دا مین کیمرہ مین تے ایڈیٹر ہے، ساݙا بھݨینجا ہے، ساݙا دوست ہے مزمل خان، اللہ ایکوں خوش رکھے۔ بڑی پیارا نظام ہے، ایندی گپ شپ تاں سݨویندے ہیں، شوٹنگ تاں ݙکھیندے ہیں۔ اے سئیں جیڑھا ݙاݙے دا کردار ہے نا، اے اپݨا ہݨ گیٹ اپ چینج کریندا پئے جوان۔ اے حافظ صاحب دے چینل واسطے ہک شوٹ مارݨا ہے تے تہاکوں اساں شوٹنگ چیک کراؤں چا۔ اے اپݨا میک اپ کریندا پئے، اے ہݨ ڈریسنگ چینج تھیندی پئی ہے۔ اڄ فوجی صاحب، اڄ ہک ساکوں سین ݙے کوئی۔ کوئی چھوٹا سین ݙے۔ بس آ ریڈنگ آپ۔ اے سئیں اپݨا کردار، ݙاݙے دا کردار ایویں ادا کریندے۔ ݙے حال بزرگا۔ ݙے حال۔ خیر وی؟ ٹھیک ہے۔ جیندا ودیں؟ اللہ ایمان بخشا کرے۔ سردیاں گرمیاں کے کجھ بچا پئیں؟ بس گرمیاں ہن سہی، بھگتیندے پئے ہیں۔ اللہ خوش رکھی۔ ہاں، ہاں، ہاں۔ پراݨے دور دا ودیں بزرگا۔ چکروں بس زندگی جو نبھاوݨی ہے۔ ہاں، ہݨ چنڳے کم وچ آیا ودیں۔ ہاں، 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 بس نکمے آرام آندا نہیں۔ اللہ خوش رکھی۔ نہ، نہ بزرگا، خیر ہوئی۔ بائے بائے۔ مارکا ہݨ سارا کلپ تے میں تہاکوں نہ ݙس سڳدا، شو نہ کر سڳدا، جیڑھا سکرپٹ لکھیا پئے ویسے تہاکوں ݙکھایم ہی۔ بس ہݨ اینڈ تے تہاکوں جیڑھا نا ایں جائی شو ݙکھیساں، چنا گپ شپ سݨویساں۔ ݙینہہ وی ݙیہدے پئے وے، ہیٹھ تے لاہݨ والے بدل شدل ہی آئے ودن۔ تھوڑا دیگر the time ہے۔ انجم بھائی دا شعر ہے۔ کہیں ویلے ہیت کہیں دا تے انجم بھائی صاحب سݨیندے رہندن۔ کہیں ویلے شام دی سرخی دا رنگ سرخ تکینداں رو پونداں۔ ونڄ بوتل گھن آ۔ روزانہ توں اتھاں ہلاک تھیا کھڑیں۔ پیسے کڈھ۔ مارکا شریف جیڑھا کریکٹر اچ ٻہوں وݙا گندا تھی کے ݙٹھے۔ ہک چیز چیک کیتی تے شریف ݙردا اکا نہیں، جیجھی اوکھی ایکٹنگ۔ مارکا انہیں کے بوتل شوتل پیتی ہوندے، انہیں محبتاں، اللہ انہیں خوش رکھے۔ بس تھوڑا جیہا انہیں دے کمنٹ تک سݨویندے ہیں۔ چینل شودے بڑی محنت نال بݨائی پئن۔ سݨاؤ شریف خان، ٹھیک ہی وے؟ ݙاڈھا خیر ہے۔ چینل تہاݙا ٹھیک ویندا پئے؟ محنت کیتی پئے، اللہ مالک ہے۔ کیڑھی چینل تے، اے کیڑھی وجہ نال چینل بݨائے نے، کیویں تہاکوں یاد آئے؟ اے بس پیار محبت، کھل اساں مخلوق نال۔ زندہ باد۔ مخلوق کوں ݙکھائے سے اساں اپݨا ماحول۔ محبتاں، محبتاں سئیں۔ جی۔ ٻیا ٹھیک ہی وے؟ خیر مہر ہے، شکر ہے۔ ہݨ سال پورا محنت کریسو سہی؟ انشاءاللہ، مزمل بھائی ساݙے نال ہن۔ محبتاں سئیں۔ مزمل خان، تساں سݨاؤ، ٹھیک ہو؟ الحمدللہ۔ چینل دا ناں ݙسو، اساں ݙیکھݨ۔ چینل دا ناں ہے دادا پوتا۔ اچھا۔ جی ہاں، دادا پوتا چینل ہے، انشاءاللہ فنی ویڈیو آسن، ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو۔ ساݙے نال انشاءاللہ اینڈ تک ویڈیو نال جڑے رہے گا۔ محبتاں۔ فیس بک the page ہے؟ جی ہاں، فیس بک دا پیج ہے، دادے پوتے دے ناں تے۔ زندہ باد۔ ٹھیک ہے سنگت، تہاݙی ٻہوں محبتاں، ٻہوں شکریہ ٹائم ݙیوݨ دا۔ وت انشاءاللہ حال احوال کریسوں۔ انشاءاللہ۔ ٻیا ویسے ٹھیک ہی وے؟ الحمدللہ۔ ماحول انجوائے کیتے وے؟ سر، مزہ آ ڳئے۔ ݙاݙے دی جیڑھا ہے نا سر، زندہ باد۔ محفل ساکوں انجوائے کرݨ دا وݙا مزہ آئے۔ زندہ باد، زندہ باد، زندہ باد۔ محبتاں سئیں۔ اللہ ٹھیک ہے، محبتاں۔ کمال مہربانی۔ ٹھیک ہے جانی۔ ٹھیک ہے مارکا، اڄ تہاکوں اے ٹیم ݙکھائی سے دادے پوتے والی۔ I hope ساݙا ولاگ تہاکوں ٻہوں پسند آسی۔ ولا ملسوں انشاءاللہ نویں ولاگ دے نال۔ ساکوں ݙیسو اجازت۔ اللہ حافظ۔ پاکستان زندہ باد۔